اڄ ڏک سان ٿو چوڻو پئي، هڪڙيون نياڻيون دربدر ٿي ويون آهن. اڄ مان اچان پيو خليف احمدين به ٻڌو. هن تي نيٽ تي هڪڙو ڪلپ ڏٺم اکين مان پاڻي وهي آيو. هن ويچاري کان ته رڙ نڪري وئي. هاڻي ميان واليء ۾. ميان واليء ۾. هينئر ميان واليء ۾ ننڍڙي ڄائي آ، 7 ڏينهن ننڍڙي کي ٿيا آهن، ابي کي آئي آ ڪاوڙ، ٺڪا جو ڪئي ته ننڍڙيء کي گوليون هنيون اٿس. ها سائين، ها. 7 فير معصوم نياڻيء تي ڪيا اٿس. الله! ايڏو ظلم، پوء قهر ڪيئن نه ٽٽندا؟ خدا جا ڏمر ڪيئن نه ٽٽندا؟ ڌرتي ڪيئن نه پاڻي ڇڏيندي؟ ڪنڊي! ڌرتي پاڻي ڪيئن نه ڇڏيندي؟ نفرتون، هيڏي هاري موڏي عذاب ڪيئن نه خدا جا ٿيندا؟ مهانگائي، بي حيا حاڪم، هيڏي هاري موڏي سڀ اوهان ئي اسان جي عملن جون ڪمايون آهن. ڪڌن ڪرتوتن جي ڪري اسان کي بي حيا حاڪم ڪنڌ ۾ مليا. خدا جو واسطو اٿو، پنهنجي نياڻين جا سڄڻ هو، خير خواهه هو، ڪرايو پنهنجي نياڻين کي پردو. ڪرائيندا؟